السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله كفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وصحبه ومن بهديهم اهتدى۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ الف لام را، كتاب أنزلناه إليك لتخرج الناس من الظلمات إلى النور بإذن ربهم إلى صراط العزيز الحميد۔ الله الذي له ما في السماوات وما في الأرض وويل للكافرين من عذاب شديد۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ شرفداریں بلوچ راج ءِ میر ءُ منگہیں بچ ءُ شہبانکیں مات ءُ گہار ءُ مئے چک ءُ اولاد۔ سورہ ابراہیم مئے ءُ شمئے نوکیں منزلے۔ مکی سورتے، چہ ہجرت ءَ پیسر نازل بوتگیں سورتاں یک سورتے۔ ءُ ہما بنگپ ءُ موضوع کہ گیشتر ما مکی سورہ یانی تہا گندیں، اے مبارکیں سورہ تہا ہم کاینت۔ انچو کہ قرآن کریم ءِ یک نام مثانی، یعنی ہما مبارکیں کتاب کہ پد من پد وانگ، دمان پہ دمان وانگ بی، ہما گپ، ہما حکم پد من پد ءُ یعنی رند پہ رندا بیر دیگ بی، دوبارہ تکرار کنگ بی، تاکہ مردم بے حال مہ بنت ءُ آئی حکم ءِ عمل کنگ ءِ تہا کوتاہ مہ بنت۔ کتاب انزلناہ الیک، اے قرآن، اللہ فرمان کہ اے یک کتابے، منی کتابے کہ من اشرا تے محمد صلی اللہ علیہ وسلم ءِ گورا ایر آورت، من نازل کرت۔ پرچا؟ مقصد یا لتخرج الناس من الظلمات الی النور، تاکہ تو مردمانا چہ تہاریاں در کشے ءُ در بیارے ءُ آیانا روشنی ءِ گورا بیارے۔ باذن ربهم، گوں آیانی رب ءِ مہربانی ءُ منشا ءُ رضا۔ نور کجا؟ الی صراط العزیز الحمید، ہما ذات ءِ راہ ءِ گورا کہ آ غالب ءُ زوراک ءُ زورمندیں، ہما پیم کہ ہچبر، ہچ کسا، ہچ جاگہ، ہچ وقتا، ہچ پیما پروش دات نہ کرت۔ اے اللہ ءِ ذاتیں کہ آئی زور ءُ غالبی ہمے پیمیں، نیست چوشیں چیزے کہ اللہ ءِ زور ءِ چیرا چیر نہ ترتہ۔ نیست اے پیمیں چیزے کہ چہ اللہ ءِ حکم ءُ اختیار ءُ قدرت ءَ آئی حدود در بیت۔ آ ذات عزیز، زورمند۔ ہمیشہ یک حالتی تہا، یک حیثیتی تہا کہ تمامیں کائنات آئی زور ءِ چیرا، انچو کہ ارزوں کو چیر ترتگاں۔ الحمید، ہما ذاتیں کہ ستا کرزیں، تعریفانی لائق ہیں۔ تعریف کیرا پہ چہ بنیادے کنے؟ اگر ہر بنیادے ءُ سببے تعریف ءَ پہ کسیا مردمارا شات ببی، گڑا آ اللہ ءِ ذات ہے کہ تمام تعریف کرزیں چیز ہمائی پیدا کرتگاں، وتی جند ءِ ذات انت کہ ایوک ءُ تنہا اے تمامیں مہربانی ءُ فضل کرتگاں دنیا ءِ سرا۔ اللہ الذی لہ ما فی السماوات و ما فی الارض۔ اے عزیز ءُ حمید اللہ انت۔ تو مردمان اللہ ءِ طرف ءَ توار پر جنے۔ اللہ انت، ہما اللہ کہ لہ ما فی السماوات و ما فی الارض، کہ ہمائی وتی جند ءِ واسطہ ہیں، ہمائی وتی خاصاں، ہمائیاں ہر چی کہ آسمانانی تہا ہست، ہر چی کہ زمینانی تہا ہست، ہر چی کہ دگہ جاہ ہم ہست، لہ ما فی السماوات و ما فی الارض و ما بینہما و ما تحت الثری۔ تاکہ زمین ءِ آخری نمبگ ءَ تا کجا کہ وس ءِ بروک وتی وسا با، تا ہمودا خدائی۔ کجا روئے؟ لہ ما فی السماوات و ما فی الارض۔ ہمائی وتی آں، ہمائی خاص آں، پہ ہمائی خاص آں، پہ ہمائی خاطر آیاں، پہ ہمائی خاطر جوڑ کنگ بوتگاں، چیا کہ جوڑ کنوک ہم وت انت۔ تمام چیز پہ وتی جند ءِ ذات ءَ جوڑ کرتگاں و ہمے انسانی ہم پہ وتی عبادت ءِ خاطر ءَ جوڑ کرتا و پدا وتی اے تمامیں کائناتی داتا ہمے انسان ءِ دست ءَ، بیا بزور۔ ورگی ءَ بور، برگی ءَ ببر، بلے تو مسافرے ئے، ادا وتی منزل ءَ قرار مہ دے، دیما تئی منزل انت، چہ اودا وترا پشت مگیج۔ وویل للکافرین من عذاب شدید۔ و تباہی انت پہ کافراں چہ یک ترند و سخت و یک سکیں عذابے کہ درپیش انت۔ اے کافرانا آ عذاب کہ کیت انت پرایاں، ویل، پرایاں تباہی انت، دگہ چیزے پشت نہ کپی پرایاں۔ دگہ اے پیمیں وشی ءِ تنوبے، لذت ءِ وشتامی ءِ پرایاں پشت نہ کپیت کہ آیانی دردے بو۔ پرایاں بغیر تباہی ءَ دگہ ہچ چیز جوڑ۔ ہما اللہ ءِ ذات ءِ طرف ءَ تو اے انساناں توار برجنے تاکہ نوبتش پرے جاہے مرسی کہ فویل للکافرین من عذاب شدید، تاکہ اللہ ءِ عذاب ءِ تہا مبتلا و گرفتار مہ بنت و دائمی تباہی ءِ سر مہ کپی۔ گوں ہمے دانکاں مرچی دیوان سر بوت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔